Dayê Eyşê bi temenê xwe yê 70 salî û nexweşiyên wê rehm, çavê xwe li destê tu kesî venake û bi keda eniya xwe debara jiyana xwe dike. Eyşê bi kêfxweşiyeke mezin dibêje, Tevî kêmî û keda giran lê ez hewldan û xebatê dikim da ku hewceyî tu kesî nebim. Xavşorana درست دەکەم و دەکڕم و دەفرۆشم و ئەگەر لفکان دەچنم و دەکڕم و دەفرۆشم و ئەوە ئەوانە کاری دەستی خۆم. وەڵی بەشێ نێو بازاڕی تر بیمەزاتێکی پێ بکڕم بەڵام ژیان ژیان پەیدا ناکا 5 هەزارە 6 هەزارە ئیوە ژیانەکە نەموت بە ئیشێکی تر ئێستا ناچم سوارە بکەم. ئەوە ژیانی بەڵام نەخۆشی خەستەخانەی هیوام گورچیلەکم نییە ئەوانە ئێستا ئیوی تەمەنم ئیستا ئیزا و حاڵە دانیشتن بەڵام زیاتر ژیان داهاتێکم هەیە نە هیچ شتێکم نییە هاتووم ئەوەیە بکەم دەستم ئەمەوەی گرتووە و ژیانی خۆم ئەوە بەشێ نێو بازاڕی دەمەژدان ئەگە یەعنی دەستڕەنگین بن و وانێک بن هاوکاری خۆکەن لەکێ لە کەس هەڵنەگرە خۆشە بەڵام ئەمن پێش ڕاناگەم چ بکەم. بەخوای ئەوڕۆ هەموو ئەوڕۆکانی بای 500 فرۆشتووە تای 500 500 ڕەحمێ دەکات بەرە ئێوارە نوێژە حەوسڵانەکە یارمەوانێکێک بێت مشتەری بێت لێ بخۆر بەڵام.